ادا ٹکٹو پٹائیں مرشی دا۔ ہاں۔ ٹکٹو کٹائیں۔ ٹکٹو پٹائیں مرشی دا واسطے۔ دیری دماغ کو میرا خانہ یا ٹکٹو کٹائیں تو گوشتی خیالا کم کن من درنگے پر۔ خبر کے سسٹم بھی ہے، گٹے نا مجا جا۔ ہاں، ہاں۔ یک لاڑا کہ کم وقت ناڑی جمعہ گار ہے۔ مرشی دا ہورا دے گور تچی ناڑی جمعہ آہرا بھی ناسانی ناڑی ازگر۔ ہاں۔ او ناڑی نواز، میں ہوا ٹیمانی سنگت کر دے، باز کس گہرا گہرا ہیں۔ اللہ زندگ کھتے ہیں۔ اللہ خیر تا انشاء اللہ کھائیں وقت پروگرام میں۔ اللہ میں فل پتہ کرتے جٹے نہیں چھوڑا، اچھو ٹائم پاس۔ ہن کور آدا تک یاد کو مرشی۔ او یا چورو اچھی کمڑو پکنک، استاد ساجو آ، اے لشکرا، اے ناڑی نورمن شاہ۔ ہاں۔ اے شوقی شوقی ورنا مڑ کھلے دا آتکا لاڑی گھوری۔ ہاں۔ اے دا خاص کر ہن کورا محفل کھتے پکنک کے بڑونی پروگرام ہے، علاقہ دے ماشاءاللہ سرسبز ہے۔ زبردست۔ اور دے گوارگاں بڑا جڑ دے جکتے ہیں۔ اپالا کو رو چرا تھا نیاخت گئے۔ مڑی کارا اللہ ٹائم نہیں، میں اسکوٹر دے جکتے ہیں، نہیں بڑو پندانی تیاری دکھنے کی۔ وہ دا تو بنا کبیا، او انگو جہرا بجال سان کنو محفلاں۔ جرا نرترس۔ نزدیک دے۔ ما لانگو یا اردگے بیر بنا گٹورے شو لنگا دا میلا کنو۔ گٹور بھاگیانی ایک مزدوری نا۔ سجی ٹانو دا محفل کنو، ایر کجالا بیان تراش کنو، نو سازا برماشا دو۔ بیگا کٹن تی بارے۔ مال رانی اے گنجانی اندرا چے لنگا، مالا میرے کوڑا اے میرے ٹھلو لگا تو ایک سو سجی ٹائنو۔ اے ریما گندے اپنے مرد رو کارو۔ ادا نہیں ہما ناڑی۔ ہاں، خدا حافظ۔ نہ، نہ، اللہ پردہ کار مسلمان یار۔ زندگی بھی پھر ملاقات بانگ دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اللہ حکم۔